فقيرن کي ڏسي، پنهورن کي ڏسي ڀڄي وڃي پر چنڊ بيٺو آ. لطيف ڪڏهن پيو ڳالهائي جڏهن جواني ٿس. ابا ڇوڪرا تان رستو ڇڏيو منهنجو نقصان ٿا ڪيو هي ڏسو رستو ڇڏي ويو ابو هي ڄاوا آهن جا سورتيء مان نڪتا آهن رستي کان پري ٿيو الله ائين ڪري هي ڪم جو ماڻهو. سڀ ته چئو سڀ موٽائي ڏيان. نه نه. ملو ڪيئن موٽائي ڏيندو چريو. مورال جا فيصلا. ها گهٻرائي نه تون اڃا چالو ٿيڻو ته ڏي. الله اڪبر ڪبيرا. ڀڄائي ٿو چئي چنڊ چوڏهين رات جا. چوڏهينء جي چنڊ جا مثال ڏيندا آهيو نه، پاڻي ٿڌو آ، ڪيترو، جهڙي برف، چانهه مٺي آ، ڪيتري، جهڙي ماکي، فلاڻو ماڻهو ايڏو سهڻو آ، ايڏو سهڻو آ، ايڏو سهڻو آ. ڳالهه ته ڪر، تنهنجي وات مان گگ پئي وهي، ڪيترو سهڻو آ، ٻڌاء، چي جهڙو چوڏهينء جو چنڊ. هي لطيف ان چنڊ سان ٿو ڳالهائي. ڇا ٿو چئي چنڊ چوڏهينء رات جا. تو سئين سئين ڪرين سينگار، پر پهچي نه پرينء کي توڙي حيلا ڪرين هزار. تنهنجي سڀ ڄمار، منهنجي دلبر جو دم هڪڙو. چنڊ تنهنجي ذات، پاڙيا نه پرينء سان، تون اڇو منجهه رات، منهنجو محمد سدائين سوجهرو. چنڊ چوانء سچ. ڀٽائي آ چنڊ کي ٿو چئي ڪاوڙجي نه ته سچ چوان، چو سچ ڏکيو آ؟ رمضان ۾ ته ملن کي سچ چئو. رمضان ۾ مسجد جي در تي اسان ملن جي پوليس چونڪي لڳل هوندي آ. پوليس وارا گاڏيون چيڪ ڪن اسان مانيون چيڪ ڪن. چاندو تي مڇي هلو ڪمري ۾، چاندو تي واڱڻ رک هتي. وڙي آ واڱڻ پنهور کائن مڇي تون کاء. ڀٽائي ٿو چئي چنڊ چوانء سچ. جي مٺي مور نه ڀانئين، ڪڏهن اڀرين سنهڙو، ڪڏهن اڀرين ڳچ، جي منهن ۾ ٻرئي مچ، پر تو ۾ ناهي پيشاني پرينء جي. نه ٿا چئو سبحان. هاڻي جيڪو بيت ٿو پڙهان نه، اهو ڀٽائيء محبوبن جي ميلاد تي چيو آهي. ڄمڻ، سبحان الله جو ته پوء ٻڌايان. مزو ئي نه پيا ڪيو، ماني نه کاڌي اٿو ڇا؟ خدا جو قسم آ، مان ماني نه کاڌي آ، ڀلي عبدالرؤف کان پڇو. مان نه کاڌي آ ته به رڙيون ٿو ڪيان، تهان ته ديڳين تي خودڪش حملا ڪيا آهن. نيٺ هڻي هڻي کٽي پئي. ڀٽائيء جا لفظ ٻڌجان مون سان کٽڻ وارا. چي ٿو کڻي نيڻ خمار مان جان ڪيائين ناز و نظر. ٻار جو ڄمندو آهي نه اوچتو اک کوليندو. ڀٽائي ٿو چئي محبوبن جي ميلاد ٿي، سائين پنهنجون نوراني اکيون مبارڪ کوليون، ايڏو نور، ايڏو نور، ايڏو نور، سبحان الله جو ته پوء ٻڌايان. مزو ئي نه ٿا ڪيو ڏاڏيا. مديني واري جا عاشق ٻئي هٿ بلند ڪري ڏيو. ٻئي هٿ جنهن جو هٿ هيٺ آهي اهو گڏڙو آهي. الله وڙي وا بابر جاني الله ڪندو ٻه شاديون ٿيندئي يا دعا اٿئي متان پٽ سمجهي گهوٽ به صفا لنگڙو انب آ. هاء ڀٽائي ڇا ٿو چئي کڻي نيڻ خمار مان هاء لطيف تنهنجي محبوبن جي ڀيلا ايڏو نور ايڏو نور ايڏو جو سج ته شرمسار پر چنڊ کي به لڪڻ جي جاء نه پئي ملي. کڻي نيڻ خمار مان، جا ڪيائين ناز نظر. سورج شاخون جهڪيون ڪيون، ڪوماڻو قمر. تارا ڪتيون تائب ٿيا، ديکيندي دلبر. پر جهڪو ٿيو جوهر، جانب جي ته جمال سان. سيد چئي ڪامل ڪربلا، ڪربلا ۾ آجا نماز ۾ ڪامل، سخا ۾ ڪامل، تبليغ علي جي اولاد محمد جي دين ۾ ڪامل آ. ڏاڏيان چئو علي علي آ. جلسو سڄو گونجي وڃي چئو علي علي آ. چئو علي علي آ. چئو علي علي آ. علي جي اولاد کي جيڪي به آهن گهٽ. پاڙون ڪن پليتن جو، تون پروردگار پٽ. خفو ۽ خفت لهندن ڪان لطيف چئي. انتهائي لنبو چوڙو سفر ڪري. انتهائي لنبو چوڙو ڇو ٿو چوان جو رات مان ڪنڊياري هوس. ان کان اڳين رات راڻي پور هوس. شادين جا پروگرام. وري سڀاڻي مون کي نوشهري جو سفر ڪرڻو هو. ڀاء عبدالرئوف صاحب سان مون واعدو ڪيو هو ته مان انشاء الله نوين بجي فٽ توهان جي پروگرام ۾ پهچي ويندم. الله برڪت ڏي ڀاء عبدالرئوف صاحب کي، ان جي والد صاحب چاچا راول کي ۽ گهوٽ بابر جانيء کي. نالو ڀلو ته رب نواز، جنهن کي رب نوازيو آ. تڏهن ته ڪنوار پئي مليس. نالو ئي ڀلو. وڙي وا چاچا مختيار. گهوٽ جي پيء کي به مبارڪ ڏيان، گهوٽ جي ڀائرن کي، ڀائر ته اصل رشتو آ. خدا جو قسم آ هن کي سلام ٿو ڪيان جو شاديء ۾ قرآن جو وارث آهي. ملن کي به ماري ويا لوهار فقير، خدا جو قسم آ. ملا ڦوڪان ٿو هڻي شاديء ۾ جلسو ڪرائي نه. سلام آ هن کي جو خوشيء ۾ قرآن کي ياد ڪيو اٿئون، نه ته قرآن اسان وٽ غمن ۾ ياد هوندو آ. بابو مري ويو آ قرآن کڻي آ، امان مري وئي آ قرآن کڻي آ، چاچي مري ويو آ قرآن کڻي آ. پڻهين مري وڃي نه ممتاز مولائيء کي گهرائجان، ڀلي پڌر سوايا کائي. ڏکن ۾ قرآن گڏ، خوشين ۾ قرآن کي وساريو پيا، چريا جايا پيا. مون سان کٽياڻ وارو ڪهڙو به ماڻهو هجي نه، ڏکن جي ساٿيء کي نه وساريندو آهي. قرآن اسان جي ڏکن جو ساٿي آهي. ان کي خوشين ۾ ڇو ٿا وساريو؟ ڪڏهن ڪڏهن پٽن جي شاديون ڪرائيندا آهيون نه، ابا هن چاچي ميهڙ واري کي ڇو دعوت نه ڏئي؟ سائين اهو مون سان جيل ۾ گڏ هو، منهنجي ڏکن جو ساٿي آهي. مون سان کٽڻ وارو مان توهان جو ڀاء آهيان، قرآن اسان جي ڏکن جو ساٿي آهي. سبحان الله. ان جي ڪري خوشين ۾ قرآن کي نه وساريو. مان سلام ٿو ڪيان گهوٽ کي، خدا جو قسم جو دهل نه، ڳائڻا نه، شراب نه، ناچو نه، خطرا نه، ايترو سائونڊ گهرائي شامياني ۾ محمد جو قرآن پڙهايو ٿا. نه ٿا چئو سبحان الله زور سان. ۽ حضور فرمايو شاديء ۾ ٻه ڪم ڪجو، ٻه. گهڻا؟ شاديء ۾ ٻه ڪم ضرور ڪجو، ٻه. ڇو ته شادي سوا لک نبين جي سنت آ. اها ڳالهه قرآن ۾ لکيل آ. شادي ڪا هڪڙي نبيء جي سنت ٿورئي آ، سوا لک نبين جي سنت آ. سبحان الله. اسان وٽ.